بسم اللہ الرحمن الرحیم۔ لیلۃ القدر نا عبادت نا بارہ ٹی تو حدیث پاک it break کہ اللہ نا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رمضان شریف اٹ خواجہ نا عبادت آک ایہن زیادہ اسرہ، ہرا وخت اس دا آخریکو عشرہ کہ شروع مسکہ، اللہ نا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہرا کہ 20 دے گدریفیسس، اوتیان زیادہ کوشش کریکہ دا 10 they it عبادت اٹ۔ سبحان اللہ۔ تو ہندا 10 دے اللہ نا حدیث پاک it break کہ اللہ نا نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا آخریکو 10 عشرہ اٹ اللہ نا حبیب تینٹ ہم خاچتوکہ اور تینا ارا والا تن بیدار کریکہ کہ دا آخریکو عشرہ ٹی اللہ نا رحمت آک ہنداخہ جوش اٹی ءُ، تو ہندا آخریکو عشرہ اٹ بشبو۔ تینا ارا والا تن اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم پاریکہ کہ بشبو عبادت کبو دا آخریکو عشرہ ٹی۔ نم ارفیرے عبادت انت کہ ہرا طریقہ ٹی ہرا طریقہ ٹی کہ ہرا طریقہ بندغ تینکہ اختیار کے، قرآن خوانی، درود خوانی، سبحان اللہ۔ نفل خوانی، پین نفلی عبادت آکو، لیکن رمضان شریف اٹی قرآن پاک نا زیادہ تلاوت بہترین رمضان شریف نا۔ دنکہ حدیث پاک it break کہ اللہ نا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائفے کہ رمضان اور قرآن قیامت نا دے دا شفاعت کیرہ۔ رمضان تینا توروک آتے کے ہرا کہ اونا روچہ غا تورک، ہرا کہ قرآن پاک کے تینا خوانوک آتے کے قیامت نا دے شفاعت کیرہ۔ تو اللہ نا حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ہندا ہی 10 عشرہ ٹی محبوب دو جہان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تینٹ ہم عبادت کریکہ اور تینا ارا والا تے بیدار کریکہ کہ دا 10 عشرہ ٹی زیادہ عبادت کرسا کبو۔ تو نن ہم ہندا کوشش کین، ہندا 10 عشرہ ٹی عبادت زیادہ کرسا کین، تینا ارا والا تے ہم ہندا تلقین کرسا کینک کہ او ہندا ہی 10 عشرہ ٹی زیادہ عبادت کرسا کر۔ سبحان اللہ، علامہ صاحب، بھاز گچینی اٹی یقینی طور اٹی علامہ عبدالواحد صدیقی صاحب دانا کرے تشریح کرے کہ کوشش مرے، رب تعالیٰ نا اسہ غفور ذات اسے، غفور الکریم ءِ کہ اخس کہ زیات زیات انسان عبادت کرسا کائے، او قبول مرسا کار۔ انتئے دا تو کہ ارے مشقت نا تو ءِ۔ یقینی طور انسان کوشش کے بیرہ صرف با آن مف، ہرا کہ با آن صرف کرے اونا روچہ مف، اونا دو ئنا، اونا خن تا، اونا کہ ارے خف تا، پورا جسم ئنا، انتئے دا روچہ کرے جسم ئنا کرے زکوٰۃ ءِ، دا زکوٰۃ کرے داڑان پیش تمسا کائکک۔ تو دا تو کہ ارے اسہ انعام اسے، دا تو کرے کوشست مرسا کا انسان زیات آن زیات کرے دا تو it cutting نہ کرے۔ بریوہ ای علامہ شیر احمد محمد حسنی صاحب نا پارہ غا کہ اوڑان اسہ سوال اسے ارفو کہ علامہ صاحب، دا تو اٹ کہ ارے اعتکاف نا اسہ بھاز بھلو فضیلت اسے، ہرا کہ آخریکو 10 عشرہ بریک مغفرت نا، تو اوٹی کہ ارا کہ اعتکاف بریک کہ مفتی صاحب دنکہ مون اوار پارے۔